الحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد۔ ما و شما کل مسلمان اے چیزا شری سرا سرپدیں کہ مدینہ ءَ اسلام ءِ تہا شہرانی توکا یک بلاہیں اہمیتے ہست۔ مدینہ ہما میتگیں، ہما شہریں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہجرت کت و ہمدا اتک اور ہمدا جہمنند بو اور ہمدا اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات بو۔ مدینہ ءِ توکا بازیں تاریخی جاگہ ہستاں کہ اسلام ءِ بلاہ بلاہیں واقعہ گوں آئی ہمگرنچاں، انچو کہ خندق ایں کہ جنگ خندق ہم ہمدا بوت اور جنگ احد ایں کہ دومی جنگ کفر و اسلام ءِ، آ ہم ہمے مدینہ ءِ توکا ایں۔ اور مدینہ ءِ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مسجد ایں، مسجد نبوی، آئی یک نماز 1000 نماز ءِ برابر ایں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمدا وفات بوت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ قبر مبارک ہم ہمدا ایں۔ اور مدینہ ءِ توکا دگہ یک مسجدے ہا کہ آئی ءَ گوشاں مسجد قباء۔ مسجد قباء یک بابرکتیں مسیتے، بلاہیں مزن شانیں، آئی ءَ عزتے و حیثیتے و ارزشتے ہست کہ چہ عام مسیتاں آئی ءَ دورا کاں۔ آ ہمشیں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءَ چہ رند اولی مسیت، یعنی ما گوشت کنیں اسلام ءِ اولی مسیت مسجد قباء ایں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءَ چہ رند اتک، اولی کار ہمے کو کہ مسجدی جوڑ کو۔ تو اے مسجد، مسجد قباء ءِ ناما زانگ بی، مدینہ منورہ موجود ایں۔ اور اشی توکا یک نمازے اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیت، یک مردمے کیت ایں ادا نمازے بوانی، آئی ءَ عمرہ ءِ ثواب رسی۔ اشیا گیشتریں مردم زاناں۔ بلے گیشتریں مردم ہمے چیزا گوشاں، لہتے گوشی لازم پیادگا بیئے، لہتے گوشی لازم پلان روچا کہ خاصیں روچے ہما روچا بیئے۔ آیا اے کجام نمازے کہ مردم ادا بوانیتی گڑا آئی ءَ یک عمرہ ءِ ثواب رسی؟ ما احادیث ءِ نیمگا رویں، گڑا احادیث اے وڑایاں۔ ابن عمر رضی اللہ عنہما گوشی کہ كان رسول الله صلى الله عليه وسلم يأتي مسجد قباء راكبا وماشيا فيصلي فيه ركعتين۔ ابن عمر رضی اللہ عنہما گوشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد قباء ءَ اتک پیادگا و سواریا، یعنی برے پیادگا و برے سوارا، فيصلي فيه ركعتين، گڑا دو رکعت ونت۔ اور دگہ روایتے ہم ہستیں، كان يزور قباء راكبا وماشيا، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد قباء ءَ پہ پیادگا ہم اتک و سواریا ہم اتک۔ اور دگہ یک روایتے ہا، أنه كان يزور قباء كل سبت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمک ہفتہ ءِ روچا، ہمک شنبہ ءِ روچا اتکگ و مسجد قباء ءَ اتکا زیارت کتا، راكبا وماشيا، برے سوار بوتگ و برے پیادگ بوتا۔ اور دگہ روایتے کہ آ فضل بارہا ایں، اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیت، من تطهر في بيته، ہر کسا کہ پاکی کت، دزنمازی گپت وتی لوگا، ثم أتى مسجد قباء، پدا مسجد قباء اتک، فصلى فيه صلاة، گڑا اودا نمازی ونتی، كان له كأجر عمرة، گڑا آئیا عمرہ ءِ ثواب رسی۔ نو چی روایتاں معلوم بی کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم روچ خاص نہ کو۔ اگرچہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گیشتر مسجد قباء ءَ ہفتہ ءِ روچا اتکا روایتانی مطابقا، بلے یکے بغیر، بزاں شنبہ ءِ روچا اتکا، نو یکے شنبہ ءِ روچا نیہ، یک شنبہ ءَ کئے، دو شنبہ ءَ کئے، سے شنبہ ءَ کئے، کجام روچا کہ کئے، آئی ءَ اے اجر رساں، پرچا کہ اجر ءِ باریا اللہ پیغمبرا صرف یک شرطے بیان کو۔ آ شرط ہمشہ کہ یک مردمے گوں ہمے نیت ءَ دزنماز وتی ہما جاگہ ءَ کہ ہمودا ایں۔ حدیث توکا کہ لفظ بیت ایں، بیت مانا لوگ، بلے مردم کہ چہ عمرہ ءَ کاں، ظاہر ایں آہانی لوگ و ادا نہ ایں، بلے ادا مراد ہمشی ہما جاگہ کہ ہمودا آئی ہمودا آ ہنو نشتگ و ہمودا آئی وپسگن و ورگن و ایدگہ ترتیب ہمودا آیاں، اے وڑیں مردمے گڑا ہمودا دزماز بگیپت و بیئیتیں اور آ اے اجرا انشاءاللہ آ اگر دو رکعت وانی، اللہ تبارک و تعالی آئیا عمرہ اجر و ثوابا داں۔ بلے ضروری نہیں کہ شنبہ ء روچ بہ بی۔ آ کجام ہم روچ بوت کاں، کجام ہم روچ بوت کاں، کجام ہم وہد بوت کاں، بغیر ہما وہداں کہ نماز نفل وانگ منع ایں۔ ہنچیں وہدا ایدگہ روچاں کہ نفل وانگ منع ایں، آ وہد بہ نہاں۔ ایدگہ ہرچ وہدا کہ آ اتک نماز ونت، کجام روچ بو، آ ہمے نیت ء، یعنی چے ضروری ایں؟ ضروری ہمشیں کہ نیت بہ بی اور چمودا کہ در کئے اور ہمودا دز نماز بگیپت و پدا مسجد قباء بیئے، دو رکعت بوانی، اللہ تبارک و تعالی آئیا عمرہ ثوابا داں۔ اگر یک مردمے ہنچو گوزگا چہ مسجد قباء ء اور آئی ء ارادہ نیستا، بے شک یہ ہم بلاہیں اجر ثواب، بلاہیں عظیمیں چیزے۔ مسجد قباء ء جندا یک بلاہیں شانے ہا۔ قرآن پاک توکا لہتے مفسرین نزدیکا ہما مسجد کہ آئی نام گرگ بو، اللہ فرمائیت، لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ۔ اے اللہ رسول، آ مسجد کہ آئی بنیاد تقوی سرا ایر کنگ بوتا، بہتر و تئی واسطہ، اور آ مسجد حقدار تریں کہ تو ہمودا بروئے نماز بکنے و ہمودا بروئے۔ یعنی ای مسجد نام، ابن عباس قول مطابقا ای مسجد چ مراد مسجد قباء مراد انت۔ دگہ بعض مفسرینانی ہم نزدیکا اے مسجد چ کہ قرآن ذکر کنگ بوتا، اے مسجد چ مراد قباء مسجد ہیں۔ اگرچہ لہتے مفسرین گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد یعنی مسجد نبوی ہیں۔ المختصر، اگر یک مردمے ہمودا ہم پہ گوزگی، پہ رہگوزی اگر نماز کن، آئی ہم اللہ تبارک و تعالی اجر و ثواب داں، بلے آ اے عمرہ ثواب آئی نہ رسی، البتہ آئی اللہ تبارک و تعالی اجر داں، ثواب داں، اور بلاہیں بابرکتیں جاگہیا اتکا، شتوکا شک نی۔ باقی آئی واسطہ ہما دوئیں شرطاں کہ نیتا بکن اور دز نماز چمودا بگیت تو بیئے۔ واللہ اعلم۔